بلوچستان ءِ دمگ تربت ءَ والی بال ٹورنامنٹ ءِ برجم دارگ بوتگ۔ گڈی لیب بولان کلب بہمن ءَ باج برتگ۔ دلگوش کنیں کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ دمگ بہمن ءَ والی بال ٹورنامنٹ ءِ گڈی لیب بولان کلب بہمن ءُ ینگ اسٹار ڈنک ءِ نیام ءَ مقابلہ بوت۔ بولان کلب بہمن ءَ ینگ اسٹار ڈنک پروش دات ءُ لیب باج برت ءُ کپ وتی نام ءَ کت۔ لیب ءِ مہمان ہاس تحصیلدار شیر جان دشتی ءُ والی بال ایسوسی ایشن کیچ ءِ کارمستر ظریف رند ءَ کٹوکیں ءُ ہار دیوکیں ٹیم ءِ کپٹن ءُ لیبی ٹرافی داد ءُ نقدی زر دات۔ گڈسرا یک لیبی ءُ ظریف رند ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ نوں ما ہمے واجہانی منتواریں، درستانی کرا روگانیں، چندہ ہم کنگانیں ءُ سجہیں ٹیماں کستیں وردی داتا، سجہیناں بال دیگانیں، نٹ دیگانیں۔ نوں ہمے وڑا لیب کستیں بڑانیں۔ انشاءاللہ یک سالے توکا من چہ پیسرا گوشتگا، ہمینچو فٹبال ٹیم استاں، ہمینچو کرکٹ استاں، والی بال ءِ ہم انشاءاللہ ہمینچو ٹیم بنتیں۔ ایشی علاوہ ما چار گراؤنڈ کہ مئے اسٹیڈیم مارا نیستیں، فٹبال استیں، کرکٹ استیں، والی بال نیستیں۔ ما ہمے معاملہ کمشنر صاحب ءَ، ڈی سی صاحب ءَ، مرزا درستاں، میڈم زبیدہ جلال ءَ ہم ریکویسٹ کتگا، درستاں ما ریکویسٹ کتگا کہ مارا کم از کم چار گراؤنڈ بدیے، یکے مارا تربت ءَ بدیے، یکے ناصر آباد ءَ، یکے تمپ ءَ، یکے دشت ءَ۔ ما باز خوشی محسوس کنگا اوں، مرچی سیمی ٹورنامنٹ کہ ما کٹگا کامیاب بوتگوں۔ ما وتی کھلاڑیانی سرا فخر محسوس کنگا اوں، وتی ٹیم ءِ سرا، وتی کوچ ءِ سرا۔ ما باز وھدا چہ بعد چو محنت کتا، ما سئے کپ ءِ کٹگا کامیاب بوتگیں۔ مکران ءِ تہا والی بال ءِ نام یک وھدے گار بوتگ، انوں یکشلا ٹورنامنٹ کنگا چہ والی بال ءِ لیب ءُ گوازی پدا دیمروی کنگا انت۔ اے جہد برجاہ دارگ بہ بیت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔